من کوہنیں شاعری ءَ سک متاثر آں، بلے من مراد ساحر ءِ نبشتگ، مراد ساحر ءَ گوشتہ، من چی سک متاثر آں۔ من نوکیں مردماں آ شوقی ءَ شاعری کناں۔ من نہ شاعر، بچہ اودا آ پچے میدان ءَ نشتگاں، اصیل و پادگ نہ بوتا۔ ادا ہنو ہر یکے کنڈی ءَ کپتا نا، اولا بازاری ءَ 10 مرد۔ مئے گورا کائے و نندے چو گوشے نادل کشی۔ و جند ءِ آسا بن جتینا دور دارے تو وتا۔ History maker Balochi. سلام، مئے مہرواناں، مئے چاروکاں، ہر کنڈ و ہر جاگہ نشتگے، دراہ و سلامت باتے۔ مئے دیوان برجاہ انت گوں واجہ امید علی امین ءَ۔ امید علی امین یک بلوچی جوانیں شاعرے، کلاسیکل رنگے ہم شاعری کنت، جدید رنگے ہم، نوکیں زمانگے تبا شاعری کنت۔ مرچی ما گوں واجہ امید علی ءَ نیاد کنگا ایں۔ اناگتی ما دچار کپتگیں، ما سنگتیں، ہوار ایں، بلے باز مدت ءَ پد کہ استیں ما گوں واجہ امید علی امین ءَ دچار کپتگیں۔ واجہ امید علی امین، تو آ زمانگ ءَ کہ شاعری کتا، مطلب 15، 20 سال ءَ پیسر، 1990 ءِ زمانگ ءَ، آ شاعری ءِ زمانگ ءَ کہ تو اکیڈمی و ادارہ ہم گوں بوتگے، انوگیں زمانگ ءَ شاعری بوگ ءَ ایں، تو چی فرقے گندے؟ اچھا، فرق پرشن کہ آ زمانگ ءَ شاعر گشے تو کوہنیں مردم بوتگاں، انوگیں دور ءَ نوکیں مردماں آ شوقی ءَ شاعری کناں۔ من لے شاعراں، شعراں بازیں مقصد دے۔ شعراں، شعر ہما ایں کہ آ وتی سند وب بہ بی نا۔ آ دیما کہ مردمے ایر بی، آ وتی مانا و مطلبا وب بدہ نا۔ شعر اے نہ ایں کہ آ شوق ایں یک گلوکار پہ طرز جانا۔ شعر ہما ایں کہ تو کو مطلبی بہ بی نا۔ پیسرا من ترا گوشت کہ عابد آسکانی ءِ شعراں کہ مردم چاری، یا مراد ساحر ءِ شعراں مردم چاری، یا کریم دشتی ءِ شعراں مردم چاری، تو آن تو کا آنچی شریں مطلب داریں، کدی آن گوشتگ، سک باز دیریں آن گوشتگ۔ بشیر بیدار ایں۔ تو شعراں چہ دیریں گوشتگ، من تو ہنونیں وقتا کہ پورا مرچی گوشتگ نا۔ پرچہ کہ آہاں ہما وڑا گوشتگ کہ آہاں وقت و حالات چارتا گوشتگ۔ ہنون تو وہد توکا تو اگہ وقت و حالات ہم چارے و شعرا بلکے، شعر ہما ایں کہ آ تئی حالت ترجمانیا بکن۔ چہ شاعر کبشن کہ شاعر کن قصہ ہی کاری، شعر توکا بند کن، یہ سرپوش کن۔ دیم مردم وت آئی وانی تو آ چاری اس توکا چی نوشتہ ایں۔ آ اس توکا منی بزگی نوشتہ ایں، اس توکا منی راج دفتر نوشتہ ایں، اس توکا منی کجام مشکل و جنجال نوشتہ ایں۔ آ وتی مانا ءَ وت بدہ نا۔ صحیح۔ صحیح۔ نو اچھا، دومی تئی ہیالا کہ اے نوکیں دورا آ تب ءِ شاعری بوگا نہ ایں، گڑا ایشی ءِ معیار ما نوکیں زمانگ ءِ بڈا بدییں، نوکیں ٹیکنالوجی ءِ بڈا بدییں، یا منی سوال انگت ءَ دیمترا، یا تئی نوکیں پدریچ آ گوں وتی کلاسیک ءَ سستا، چہ کلاسیک ءَ وتی سستا، یا نہ وانگا ایں، اے سوب چی؟ اچھا، یک گپ اش کہ ہر وہدا قوم مستریں چیز زبان ایں، کلچر ایں نا۔ تئی کلچر و تئی ثقافت کہ محفوظ بہ بیت، تو زبان محفوظ بہ بیت، تئی آ شاعری ہم محفوظ بیت۔ مستریں چیز ایں کہ ما وتی ہما دود و ربیدگ، وتی ہما کوہنیں چیز یلہ کتگ۔ بتل ایں ہنو گار بوان ایں۔ آ زمانگ ءَ دیوانے بوتا، ضرور گپ گپ سرا بتل یکے گوشتا۔ انو مردم نوکیں نہ زاناں بتل جند چیے۔ نہ زاناں۔ آ بتل جند چیے نا؟ صحیح۔ نو کوہنیں، مثلاً نازینک بوتگاں، آ زمانگ ءَ سور و آروس بوتگاں، جنیں آدماں نازینک جتا۔ انو مردم ٹیپے بر کناں۔ یا مرچاں ہر موبائل در اتکا۔ ایشی ءَ 5 منٹ اگاں گوش دارے، بلے ایشی توکا دگہ مطلب و معنی، آ توکا یک مردمے جت، دومی مردم شوق پاد اتکا۔ صحیح۔ ہمے دیما شتگا نا۔ ہنو نازینک یا کوہنیں صفت بوتگاں بلوچی، مزنیں چیز ہنو گاراں۔ صحیح۔ ایشی وجہ کہ پرچا کوہنیں مئے راج دپتر و تاریخ ہستی ما یلہ کتا۔ واقعی ٹیکنالوجی دیما ایں۔ بلے ہنو اشارہ شہ کہ ٹیکنالوجی دیما تو تی کوہنیں چیز دیما بیاورتنا۔ اولا تی چیز دنیا نہ دیتا۔ بالکل، شر گپ۔ اولا تی چیز دنیا نہ دیتا۔ بلے مرچی ہرچ قوم کہ ہستن دگہ ملکاں، آ وتی ہما کوہنیں دود و ربیدگاں بیحال نہ کناں۔ صحیح۔ ہر وہدا قوم کہ زندگ باں، قوم کہ ماناں، آ چہ زبان ءَ و چہ کلچر ءَ ماناں، دود و ربیدگ ءَ ماناں نا۔ وگرنہ یک مردمے دگہ ملک پچی گورا بکن، تو نزانے چیے۔ بلے آ بلوچی پاگے سرا کن، بلوچی دزمالے بندی، بلوچی بزبانی ءَ پادا کن، تو زانے بلوچی نا۔ راست۔ یا جنیں آدمی آ بلوچی گد گورا کن، بلوچی ہما یا لباس گورا ایں، تو زانے اے منی مردمے نا۔ ہاں۔ انسان آئی جند و جاہ نہیں، آئی ہما لباس آئی پجار۔ چہ جند منی بلے وار و بدحالیں، جند منی بلے وار و بدحالیں، کش و بر تو کہ رحمتی مالیں، مپت ناحقا شاہنواز زولیں، ننکیں چکیں مریم جنجالیں، آصفا زرداری بنا گونیں، آصفا زرداری بنا گونیں، دژمناں گوشتہ میر گووالیں، بستگاں چم و کاسگی داتگ۔ بستگاں چم و کاسگی داتگ، اے گورا ہنکینا کڑوک نالیں، ڈول و گرم شاہ لاہوتا۔ ڈول و گرم شاہ لاہوتا، درگ من بھونپورا گلا بالیں، باج گہا برتگ نے کسر کندا۔ باج گہا برتگ نے کسر کندا، مئے ہما داس و کوپگ شالیں، آئی فونے و ایپل دور انت۔ آئی فونے و ایپل دور انت، مشکت ٹیکی انگا رومالیں۔ و حال بدے مند مہتریں رنداں۔ حال بدے مند مہتریں رنداں، گوادرا پازل مرچا ہم مالیں۔ بازیں مدتی رند کست تو دست کپتگے۔ بالکل، ہم دین ڈیگ نہ وارتا باتو۔ اصل واجہ میر بدر جستی کناں کہ ترا یاد بی کہ تقریباً 1990، 92، 93، 95، 7، 8 سال متواتر ما شما ہمراہ بتیں، بالکل، تو کہ چا مان اسحاق خاموش تو پارٹی۔ آ ٹائم ہرچ ادبی دیوانے بیتا تو گوں بیتگے شعر وانتا، پیش پیش بیتگے، شریں شاعری کتا۔ چیزے بوت من تئی شاعری ءَ ماہتاکاں گندگا نہ ہاں یا کہ مرچی سوشل میڈیا ءِ دوریں گندگا نہ ہاں، آخر تو لکھگ یل داتا یا کہ لکھگا ئے مارا دیما ظاہر کنگا نہ ئے؟ ما وتی شاعری یل نہ داتا، سوشل میڈیا ہم لکھگا آں، بلے پیشا ما دگہ رنگے ءَ لکھتا، ما دگہ رنگے ءَ لکھگا آں۔ مثلاً کجا رنگ پیسر پیچھے کجا رنگ؟ پیسرا ما ہر وڑا کہ لکھتا، اولا مردم دگہ یک رنگے ءَ لکھتا، ہنو رنگا تو وانے تو وتی گندے کہ من چی لکھگا آں۔ یعنی تو منی رنگا کو وانے، چہ آ وترا وت پیش داری کہ من چی کجا رنگا یعنی نا۔ کسانی ءَ تو عاشقی شعر لکھتا۔ یقینی گپ ہے نا، یقینی گپ، ما ہرچی بھی لکھاں، ما چی کہ لکھاں، بلے آہاں تو وت گندے نا۔ ہاں۔ آئی تو وت گندے، آ وترا وت گوشی من چی آں۔ ما تئی شعر اشکتا چو پورا چو وطن سرزمین سرا تو لکھتا۔ یقینی گپے، ہر کسا وتی چیز دوست بی نا۔ ہاں۔ کہ ہر کس وتی چیز توصیفا کن نا۔ ہاں۔ ہر چیزے کہ بی، ہاں۔ کہ مالی بی، یک چیزی بی، یک عشقی بی، ہر چیز کجام مردما کہ چیز دوست بی، آئی توصیفا کن۔ ہاں۔ یقینی گپے۔ تو جدید، انی نوکتریں تو شعر لکھتا زیتا؟ ما دو صرف شعر لکھتا، واجہ اسحاق ریکارڈ ہم کتگا۔ اسحاق، واجہ اسحاق ریکارڈ کتگا۔ اسحاق ہم سر تو ریکارڈ۔ تو گندگے بلوچی، مرچی بلوچی لبزانک ءَ، بلوچی ادب ءَ نوکیں نسل کہ مئے نوکیں نوجوان کہ شاعری کنگا، شانی شاعری، شانی اسٹائل، شانی لبز گچینی، شان تو مستریں چیز ہیں کہ کوہنیں شاعری ءَ کہ ما نوانیں، کوہنیں شاعری مئے تاریخ ہے نا۔ بلوچستان ءِ ہر تاریخی کہ بوتا 100 سال چہ پیش، 120 سال سے پیش، آ چہ کوہنیں شعر ہمار دست کپی نا۔ تو ملا پادو شعر ءَ بچار، توپان شعر ءَ، کتاب نہ لکھتا، بلے یہ شعر لکھتا نا۔ ہاں۔ ہما ڈیٹا کہ ہما توپان بوتا، آ شعر توکا یہ ہنچو بیان چو پورا کتاب لکھتا نا۔ ہاں۔ یہ پورا ہما شعر تو کتاب لکھتا۔ ہاں۔ او تو کجام مئے تاریخی و داستان بچے، مارا شعراں دست کپی۔ و نوکیں نسل کہ ہستیں شی وانگا نہیں، بتل ما نزانیں۔ او بتل چہ شعراں در اتکگ نا۔ ظاہر ہے، لفظ یہ بتل کہ ہستاں، تو کریم دشتی ءِ شعرے ہے نا۔ سر ما ہاکاں کپتگ و پکرا چہ سرداری نشو۔ ہاں۔ ما باز جاگہ جتا اے مردماں۔ شی بتل کے جتا؟ شی کریم دشتی جتا نا۔ ہاں۔ حالانکہ شعر آئی ہے نا۔ ہاں۔ بلے تو شی بچارے اے بلاہیں مطلبی داری نا۔ بالکل۔ کوہنیں شاعری نوانگ سببا مئے شعر شوق آں، شر آں، ہاں۔ بلے شعر ہمائیں کہ اے وقتی دورا وترا داری نا۔ ہاں۔ بلے آ دائمی مستقبل وترا نداری، گار بی نا۔ ہاں۔ کوہنیں شاعری تو مروچی ءَ بگر تو انگہ دیما برو، ہما چہ پد برو، انگہ دیما برو، آ گار نہ بی کہ آ یک شعرے عرضیں من اسحاق شمئے خدمتا۔ ستکگاں استانی بازار مان شانتا مانشی۔ ستکگاں استانی بازار مان شانتا مانشی۔ پیشگیں آ یات کایاں دل چو لوہیگا جشی۔ و ماتوئی چمان چاریں ما چتو وشان بیں۔ ماتوئی چمان چاریں ما چتو وشان بیں۔ اے نہیں سنگیں تلاری شیشگے اے دل پرشی۔ بل اے سالونکیں نہالاں پر ردوما سر نہ انت۔ بل اے سالونکیں نہالاں پر ردوما سر نہ انت۔ تو اشاں چارے نگائے اے نہ انگا بشی۔ او واجہا لوٹت کہ مارا ایر بکن دستے سرا۔ واجہا لوٹت کہ مارا ایر بکن دستے سرا، اوشتگاں مارا کہ نیلنت اودا کری و کشی۔ و رو نہ انت تئی پیش مرچاں تو گوں سردیں مہریا۔ رو نہ انت تئی پیش مرچاں تو گوں سردیں مہریا۔ مئے گورا کائے و نندے چو گشئے نادل کشی۔ و جند ءِ آسا بن جتینا دور دارے تو وتا۔ جند ءِ آسا بن جتینا دور دارے تو وتا۔ وہدے گرمیں برانز کایاں تئی ہوں پادے بلشی۔ و پیسرا آپشون ءَ بنداں کہ دو بندیں جمرے۔ پیسرا آپشون ءَ بنداں کہ دو بندیں جمرے، بلکیں توپانے بہ ملیت بنڈ ءِ اسپنڈا درشی۔ و ما نزانیں کہ کئی گپا بہ منیں گہتریں۔ ما نزانیں کہ کئی گپا بہ منیں گہتریں۔ ہر کسی گپا مزورے آ ترا بارت کشی۔ کل نفس ذائقۃ الموت، کل نفس ذائقۃ الموت، چون پہریزے وتا۔ قرآن پاک ءِ آیاتے، کل نفس ذائقۃ الموت، چون پہریزے وتا، مرگ ءِ تہلیں کچرا ہر زند یک روچے چشی۔ و گال پما سر نیتکگ پنت ایراں پازلے۔ گال پما سر نیتکگ پنت ایراں پازلے، جاہے مندیں قاسمی چات چکیں ابن چاوشی۔ دیدپانا سر نداتگ ہنچو ڈوکا ایر کتگ۔ دیدپانا سر نداتگ ہنچو ڈوکا ایر کتگ۔ کمکے تو پد بلردے تیر گوازینتاں کشی۔ مرچا امیدا یا داسے گوں چما چیری داں۔ ترسی مارا نا۔ مرچا امیدا یا داسے گوں چما چیری داں۔ دژمنے بلکیں سہی بی حال بازارا پرسی۔ تو نشتے میمانو ءَ زامران ءَ، جی۔ شہرا ہوں تئی، بالکل۔ رو است ہیں۔ ہما بلوچ چہ کلگ و کوچگاں لڈتگ و شہرانی توکا اتکگاں نشتگاں۔ اے کہ شہرانی توکا نشتگاں، آنی زند رہبند چچو بدل بوتا و چچو بلوچی داشتگی؟ بچا، باز بدل بوتا۔ مردمے کہ اودا کوہا نشتا و آ چک کہ اودا بوتگنت، آ مردم کہ اودا بوتگنت، تو ادا اتکگاں، آہاں باز پرک انت۔ بچا، اودا آ پچے میدانا نشتگنت، پسیل و پادگ نہ بوتا۔ ادا ہنو ہر یکے کنڈی ءَ کپتا نا، اولا کہ بازاری ءَ 10 مردم، 20 مردم نشتگ، یک دومی ءَ زانتا۔ صحیح۔ ادا ہنو اتکگاں، ادا حالات، ماحول بدل بوتگاں۔ صحیح۔ باز، سک باز بدل بوتگاں۔ صحیح۔ انچیں مردم ہاں، بلکہ مئے علاقے مردم بوتگاں، ادا اتکگاں۔ سالانی سال من نگندیں۔ خلیل ٹگرانی منی انچیں دوستیں مردم سکیں بوتگ کہ ما یک جاگہ بوتگیں۔ تو بوتگے، انچو سال بش ڈیک وارتا نا۔ ادا ہمے وڑیں مردم کہ ادا اتکگاں، آئی ہمسائے چونیں باں، آئی کش کر کرے مردم چونیں باں، اگو ہما ہمگرنچ بی نا۔ ایشی ءَ چہ ابید، کلگ کوچگانی توکا ما گندیں انگت ءَ استاں، بلے شہر ءِ توکا گندگ نہ باں۔ بلوچ ءِ مطلب آئی ءِ ہما کوڈاں، آئی ءِ کہ استیں کسٹمزاں، اے کوچگانی توکا انگت ءَ ہما زمانگانی وڑا استاں۔ یک چیزے تنگے مئے کوہی علاقہ ءَ ہا۔ ہاں۔ تنگے کوہی علاقہ ءِ توکا تنگے بلوچیت ہستیں کہ اچھا، ادا تو شہرا کائے، ایک شہرا تو کائے، شہرا تو ایک لوگا روے، و ٹھیک ہے، تو اے مہمان ہے، بلے تو کوہی علاقہ تنگے اگر جائے روے، تو ہر مردم ترا آپ چائے صلاح جن کہ تو منی مہمان ہے، پرچہ آ حالات آ زان کہ دا ہوٹلے نہیں، یا چیزے نہیں۔ پر شہر توکا مردم یہ چیزا میاری نہیں کہ ترا بباگو، ضرور نہیں ترا بباگو۔ پرچہ کہ یہ شہر ہے، یہ شہر ہے، و یقینی کہ یہ فرق بھی ہے نا گڑا۔ صحیح۔ کوہ ہے، شہر حالات ہم فرق بھی۔ ہاں، خلیل تگرانی ءِ سوال منی کرا جیڑگا، تو چیزے جست کنگ لوٹگا تے۔ پھر جست تو کتا، کلچر گپا واجہ امید علی، شہر و میتگانی، تو یقیناً ما چہ کوہ تعلق داراں، اودے روایت و کلچر بنسبت شہر فرق ہیں، اودے پسیل و پادگ نہیں، اودے تو ہر کسی لوگا روے ترا تو من یالا امید من گپ تصدیق کن۔ ہاں۔ تو روے مردین نبی جنین ہم ترا پٹی آپ، پٹی چاہ دا۔ و جنین ہم اگر اچھا ترا مردین نبی ترا بتو نارشتی و ترا مہمانی کن کلچر۔ پیسرا انچو بتا میں 10، 5 سال من امید تو بچنگا زمانہ۔ دومی چیز تو بنانگا تو بعد تو من جستم بلے تو میں ڈن نے مردم کہ ہستن نا۔ میں ڈن نے مردم کہ ہستن۔ آ ہن اگن بلوٹاں گیشتر کار کت کنن۔ و دومی بلوچ توکا یہ سکیں خرابی ہے کہ آ چیزا نہ، کجا جست تو مطلب وقت؟ تو کہ وتی قوم بارہ شده کلچر ہے گا۔ ہاں۔ مردمے چہ مئے ملک ءَ کہ ڈن ءَ رو گوشی ما پاسپورٹ ما وطنی بوتاں نا۔ ہاں۔ او، بلے یعنی یک واقعہ مئے سرا گوست، ما شتاں دبئی ءَ، وزٹی ءَ۔ گڑا واپسی بسے ءَ آئیگا تا مردے نشتہ منی کرا، اگال و کندورہ ایں۔ خیر من گو بلکیں عربے۔ جے کنتے مشقت سہار۔ اور ما ہمدا ایر کپتیں، یک چو گوشی من جستی کو پارسی، من جستی کو پارسی کو خیر ما وتی گنجش پارسی زان تو۔ من گو تو پارسی ہے؟ گوشی ما پارسی ہے نا۔ ہن خیر ما پارسی ہیں، بلے پہلا ما دبئیا نشتگاں۔ بلے ما بنیاداً پارسی ہاں۔ منی نسل و خاندان ایران ءِ گیں۔ بس ءَ ما سوار بوتیں، من گو تو انگا ایران ءَ؟ گوشی نا۔ مرد ءَ منا پاسپورٹ پیش داشت۔ تے پاسپورٹ متحدہ عرب امارات ءِ گیں۔ نوں ما مرد ءَ جست کو کہ ترا امارات دوستریں یا ایران؟ خیر، نام ءَ من نگراں مردے کہ سلام علیکم شر نے، چند سال ساری واقعہ ہے۔ مرد ءَ گو کہ من پہ ایران ءِ مشتی خاکا اے پاسپورٹ ءَ ملک ءَ قربان کناں۔ تو اندازہ بجن۔ وطن، یعنی وطن۔ اے مرد ءَ من سلام کناں، امارات ءِ پاسپورٹ گون ہے۔ اشتہ امارات ءَ، بلے وتی وطن انگا بے حال نہ ہے۔ یعنی اے وڑیں مردم قابل تعریف ہے۔ مئے مردم کہ ڈنا رواں، آ چہ وتی علاقہ ءَ، چہ وتی کلچر ءَ، آ پدا ہمودا زم بنگوں، ہمودا ہور باں۔ ہمے وجہ کہ مئے ہر مردمے کہ ڈنا شتا، مالی حالت و شر ایں، بلے زبان و کلچر چہ آہانی نیمگا کم۔ چاہ و چلیم نندنا، یک گورے چاہ و چلیم نندنا، یکیا بورین مچانی بنا، چورئیں چکے و مہریں ماتوی۔ چورئیں چکے و مہریں ماتوی، لوجری داتگ گوں دشتی ارزنا، بیت روچے گاریں حقانی حساب، محشرا پادا دئیں تئی گردنا۔ تو منی اے درتہ پچیا مچار، تو منی اے درتہ پچیا مچار، تو منی اے درتہ پچیا مچار، من لداں مٹ کناں گوں لندنا، و دور نہ ایں منزل مرادانی تئی۔ و دور نہ انت منزل مرادانی تئی، دیم داتگ تو پہ راستیں مادنا، نا امیدے تو پہ امیدے بجل۔ نا امیدے تو پہ امیدے بجل، ہچ مبو نگران من کوہیں باتنا۔ اے شاعر کہ نوک لکھاں، بد میں کلاسیکل شاعری بوانا، میں ملا فاضل بوانا، ملا عزت بوانا، ملا بہادر بوانا، تو ملا قاسم بوانا، اے آنی شاعری تو کا نوکیں۔ منی جندے، من کوہانی شاعری ءَ سک متاثر آں، بلے من مراد ساحر ءِ نبشتگ، مراد ساحر ءَ گوشتہ، من چی سک متاثر آں، من رہبند ہم زرتگ گوں کہ عابد آسکانی انوک لکھی نا۔ ہاں۔ آ مردم گوشاں مبارک قاضی ہوں شر لکھی، بلے عابد آسکانی سلامت ہے، بلے مراد ساحر ءِ شعر ہنچو تو شاں بوان ہے، یکے ایش کہ عام پہم انت، دومی کہ مطلب داریں شعر انت۔ مثلاً ترا یاد انت مثلاً مراد ساحر ءِ شعر؟ مراد، یک عابد آسکانی کجام شعر تو گوشتہ؟ چشیں بے جوہر و استیں نوجوان سوچ مراد ساحر ءِ شعر نہ شوق نہ قوم دوستی نہ سد مثلاً عابد آسکانی یک شعرے ہا، تو منی گور محرم عابد چیر دیاں رازاں میاری گا نا۔ ہاں۔ ہاں؟ زبردست، ہاں۔ ہاں۔ اے منڈی ءِ حال منزل ءَ سر بو گوں دو ہمراہ کورے و لنگے۔ ہاں۔ سر، زبردست۔ منڈی ءِ حال منزل ءَ سر بو گوں دو ہمراہ کورے و لنگے۔ تو چہ اے انچیں مطلب داراں کہ شاں ہر کا نہ سمجھی کہ اشی گوشگا ہے نا ادا۔ ہاں۔ ہاں؟ تو ملا فاضل ونتا؟ سک باز۔ ملا فاضل شاعری؟ ملا فاضل من ونتا۔ کوہنیں شاعری تو ہرچی بگوشے من پسند ہے۔ ہاں۔ ہاں۔ اچھا، دگہ چیزے مرچاں یک وقتے بتا، پیسرا، مثلاً 20 سال، 40 سال پیسر پہلوان گوشی بیتا، پہلواناں شعر گوشتا، پہلواناں داستان گوشتا، قدیمی شاعری کتا۔ چیزی مدتے ای پہلوان گوشی گار انت۔ یعنی اچھا۔ زیمر توکا یا کہ ساز زیمر توکا اچھا، پہلوان کہ ما بھی شاعری گار بھی نا۔ ہنو منی سنگتے ہیں اسلام اربابی چہبار آئیں۔ ہاں۔ وت کارمندی، ہاں، سیرے مردمے نہیں۔ ہاں۔ بلے ایک کلاسیکل رندا، کلاسیکل رنگا ہنچیں وشیں شعر جاں۔ ہاں۔ ہنچیں وشیں شعر جاں، ہما ملا کمالانی اندازہ جاں، ہما پہلوان جاں، کوہنیں ان شاعری سک باز دیما برگائیں۔ ہاں۔ یعنی کہ چہ اسلام چہ پد کہ باز مردم ہم دراتکا آ ہمے کار شروع کتگ اوں۔ ہاں۔ و یک کسی موسیقی، ساز، سروز، اے مئے کلچر ءِ حصہ آں، مئے راج دپتر ءِ زندہ کنوک آں۔ بالکل زبردست، ہاں۔ ایشانی بعد دیما برگ ما لوٹی، دومی گپ اش کہ ادا مارا سرپرستی نہیں نا ادا۔ مارا سرپرستی نہیں۔ ادا ہنچیں پہلوان ہا، شاکر زامرانی وڑیں مردمے کہ آہی گٹ ہنچو وشیں کہ بے وڑ وشیں۔ ہاں۔ بلے زہیروک، زہیر، آسکر زہیرگا۔ زہیرگا۔ بلے یقینی باور کن، آئی مالی حالت انتہائی خراب ہے۔ ہاں۔ سک تنگ دست ہیں۔ ما ہنو و جست نہ کریں، وہدے کہ مو تو بلک فیس بک ءَ، بلوچ زندگوں زندگوں دوستدار، شیوا مرگان و شموش۔ نہ، نہ، جست بالکل تو بلکہ اس کو تو بلوچی میوزک پروموٹر سوسائٹی کہ مئے یک ادارے ہستیں، مئے سنگت بلکہ کار کتا، من تکر نیٹ ورک نے سبدل واسطہ مئے سنگت دیوان کتا، رحیم بخش ناز واسطہ دیوان کتا، مزار ابراہیم واسطہ سنگت دیوان کتا، و حکیم امام مستانہ، قاسم امین، ہر کس نورل ما درست چہ تو ناز آورتگ یا جاگہ اسٹیج سر نہ ما ہم سنگتانی پروگرام، بلکہ من ترا کانٹیکٹ ہوتا کہ شاکر زامرین انشاءاللہ ما دیمتر ہم کاریں اسٹیج سرا۔ اے زہیروک ءِ انچیں بلاہیں استادے۔ ہاں۔ او زہیروک ءِ وڑیں مردم تنگیں مکران ءَ اشرف درا چہ پد چوشیں آواز ہچ در نیاتکا۔ زبردست۔ پرچا کہ ما یک چکرے مئے سنگتے سور ءَ شیتگر ءَ۔ گڑا تقریباً اشاں سے چار اسپیکر 1992 گپ مئے کلاس پیلو سخی بخش نام انت۔ گڑا ما شتیں اشاں سے ٹوہیں بلاہیں ٹریں اسپیکر آورتگ، عارف گون ءَ گون دگہ دو سے اشاں جت۔ شاکر ءَ کہ زہیروک ءَ باقاعدہ اسپیکر جام بوتاں، اشی آواز ءَ ماشاءاللہ۔ منت وار تئی امید علی امین کہ مارا وہد دات، بازیں معلومداری مارا دات۔ مہربانی، ادب ءِ شمئے حوالہ باز باز مہربانی۔ سلامت بات۔ ہسٹری میکر بلوچی۔ مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔